אדוננו המלך וממשלה לנסיכים מלכותו מלכות כל עולמים הפוסק דוד עבדו. اليهود المغاربة تيحيوا تيحيوا وتيعيدوا عيد الاستقلال وهما راه تيحيوا ذكرى عيد الاستقلال لسيدنا محمد اللي جا عليه سيدنا محمد السادس الخميس الله يرحمه وتيكملوا سيدنا محمد السادس الله ينصرو ويطول عمرو. راه حنا جنود مجندين نوراه في اي حاجه اللي هو مجند ليها وتيديرها. وبيام ليام لي عايش على ذاك الوقت راه كان وقت خور دروك راه كلشي تبدل كلشي تبدل كله ولا زين كراسا سيدنا واللي دار كلشي هادشي كلشي باش كلشي فرحان. اكستراوردينير اي كو ديو نوزا ليسي en vie pour pouvoir venir arriver à voir ce qui se passe un 18 novembre 2021. On est vraiment très heureux pour le Sahara, très heureux pour tout ce qui se passe, l'association, la tolérance entre vous et nous. On est un. Et je trouve qu'au Maroc, c'est un des pays le plus beau au monde, étant donné que on a fait le monde entier, mais on revient chez nous. Alors, et عيش المغرب, عيش المغرب. Et on est très fiers d'être marocains.